وزیر عمران خان ءَ گوشتگ، پاک چین بزنس فورم باز ارزشت داریت، پاکستان ءَ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ واستہ چین بزنس فورم ءِ فیڈ بیک المی اِنت۔ جہد کنگ ءَ سرمایہ کاری ءِ دیم ءَ ودی بوتگیں اڑاند کم کنگ بہ باں۔ ما چین ءِ سرمایہ کار ہمک وڑیں آسراتی دئیگ ءَ تیار ایں۔ پاکستان سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ واستہ وتی وس ءُ واک ءِ رد ءَ گامگیج زورگ ءَ اِنت۔ ابید برآمدات ءِ گیش کنگ ءَ ملک دیمروئی نہ کنت۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ ءِ سرا پاکستان ءِ موقف تچک اِنت۔ کشمیر ءِ جیڑہ ہمک میان استمانی فورم ءَ چست کنگ بیت۔ گوستگیں سال سفارتی حساب ءَ باز گہتر بوتگ۔ پاکستان افغانستان ءِ ایمنی ءِ منوگر اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءِ سیاسی ءُ معاشی محکمی آہان اِنت، I am F ءَ گوں گپ ءُ تران سوبمند بوتگ، جنوری ءِ نیام ءَ اے بل پاس کنگ بیت، چریشی ءَ پد ڈالر ءِ نہاد ءُ وردنی چیزانی نہاد کم باں۔ لین ءِ نہاد ءَ ہم کمی کئے ءُ امپورٹڈ چیزانی نہاد ءَ میان استمانی نہادانی حساب ءَ کمی کئے۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوں پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیاسی ءُ ایمنی جاورحال ءُ راولپنڈی ءِ دیمروئی کارانی پیشرفت ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ راولپنڈی ءِ برجاہیں منصوبہ زوت ءَ سرجم کنگ باں۔ راولپنڈی ءِ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ پنجاب ءِ سرکار دلگوشی دئیگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءَ ملزم عارف گول ءِ حبس بے جاہ کنگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ اگاں ملزم عارف گل آمید گس ءَ پیش کنگ نہ بوت، گڑا مزن وزیر ءِ جند طلب کنگ بیت۔ آمید گس ءِ گور ءَ ڈیفنس اتھارٹی لوٹائینگ ءِ ہم واک ءُ اختیار است اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ پد گران بھائی دوسری بیت، ہمک ہفتگ ءِ سرا وردنی چیزانی نہاد ءَ گیشی بوہگ ءَ اِنت۔ دسمبر ءَ گران نہادی ءِ شرح 12.3 درسد بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ تربت ءَ درقانونی شکار ءُ جنگلانی برگ ءِ نوٹس زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ہالانی سرا چہ مکران ءِ کمشنر ءَ رپورٹ طلب کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کڈنی داتگ کہ درقانونی شکار دارگ بہ بیت ءُ جنگلانی پہریزگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ اگاں ریکوڈک ءِ منصوبہ ءَ بلوچستان ءَ 50 درسد شیئر دیگ بہ بیت، گڑا چار ءُ بچار کنیں۔ ریکوڈک منصوبہ ءِ نوکیں کولبند ءَ بلوچستان ءَ 25 درسد، بنجاہی سرکار ءَ 25 درسد ءُ 50 درسد کمپنی ءَ دئیگ بیت۔ بلوچستان دیمروئی نام ءَ لٹ ءُ پل بند کنگ ءُ بلوچستان ءِ مہلوک ءِ دلگرانی ہلاس کنگ بہ باں۔ سوئی گیس ءَ ملک ءِ مزنیں صنعت جوڑ بوتگ ءُ مزنیں شہراں آباد کنگ بوتگ، بلے سوئی ءُ ڈیرہ بگٹی ءِ مہلوک مروچی پہ ہم ورگ گرادگ ءَ گیس ءِ آسراتی ءَ زبہر اَنت۔ ملک ءَ اومیکرون گوں تیزی ءَ شنگ بوان اِنت۔ اسلام آباد ءَ 34 مردماں اومیکرون ءِ تصدیق۔ اسلام آباد ءَ اومیکرون ءِ کیسانی کچ 110 سر۔ ہالانی ردا اومیکرون ءَ اثرمند بوتگیں مردماں ویکسینیشن نہ کنائینتگ۔ دومی نیمگا نوکیں ویریئنٹ اومیکرون ءِ گرودار کنگ ءِ ہاترا ویکسین بوسٹر بندات کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 708 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ دو کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28943 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,97,235 مردم اثرمند بوتگ اَنت۔ پنجاب ءِ گورنر چوہدری سرور ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ فلسطین ءُ کشمیریانی سرا ظلم ءُ زوراکی ایر جنگ بوتگ۔ دوئیں سروکاں بلوچستان ءِ بابت ءَ ہم گپ ءُ تران کتگ۔ پنجاب ءِ گورنر چوہدری سرور ءَ گوشتگ کہ پاکستان ءِ مہکمی ءُ وشحالی ءِ واستہ بلوچستان ءِ دیمروئی المی اِنت۔ لاہور ءَ مسلم لیگ نون ءِ ایم پی اے بلال یاسین ءِ سرا تیرگواری ءِ ویل پیش، ہواریں ملزمانی عکس شنگ۔ یک ملزمے سبزیں ءُ دومی ءَ سیاہیں کوٹ گور ءَ اِنت۔ ارشکار ءَ دموکہ جتگ، بلے کمو دور روگ ءَ رند آیاں وتی دموکہ ءَ دور کناں۔ ملزمانی عکس نادرا ءَ دیم دئیگ بوتگ ءُ آ زوت ءَ دزگیر کنگ بنت۔